Azza tane boşlar. Kova kilo. Senin. السلام عليكم. مرحبا جوارا. شو شو؟ لو كل كده دای خیره به توت والا. نعم جميش داوتنا نه؟ قربان خدای تم ولا ما بیرو تاکری نه ره والا. بعد برف بیم ام بیم چه؟ تو من در روخه تو من در روخه. چون مون در خستن؟ کی چو؟ هفته چینی؟ این خبره مجید. سیر نکرد. نه نه ما در خست در خست ما نه ما نشو دادی تاثیر کرد. هدي ها. نو من خال ما ببینه هفته ببینه نم. يا اهلا وسهلا بلا خالتي بلا كرم كم. الله يسلمك. بستري بستري يا بابا. بستري بدوني بستري. نو والله هنقدر بستري ولا بدوني بستري. تنزل كلامه. نو والله شو بيعو؟ اها. زانه زانه فاهم دیگه. زونه زونه. وقتی دیلان دگاری بدن کرنه دو بوتن. مگرافون دبرن ددان بعد بی مثلا زونش بکیر ده کلو وی قعدا کشان ده خانه او سر بداره و دفزرنو و قعدا اه و دیگه رخرته سلاحه سلاح شفتو ها. تشته بره تگیری ما. نه سر به دواتت سر بدار و باش قبیل. عاشور لقبي وشو نظام. برا لقبي هندي. اره اره. لا او جماعتو كين عليه؟ او جماعتو جي منا. انا اوجع. او جي منا. هو دارخ هو ما دارخ. تمام تمام ده عمل بكش عمل داخل ده. السلام عليكم. قوات به. على راسي ولا سرسري من. ده نيفي ما نيفي نه ما نه نه وكيا بيدا حسن. ايه بيتلي سلا بيتلي سلا سرسري من. هاي جماعة ضمه. خاله می کیا و شاملو کی دویم؟ کرمانجی بره؟ والا تشکو داره خالو؟ تشکو داره؟ بیدلیسه سرسری من. ونه شاملی خانه گریدن. نه؟ شم اون شاملی خانه گریدن. لیو تشخار دینو یانا. ها. ور بروجي. ای والله. اوه. كبيو. افو معلمي ضامر بداري. ايه بيتليسيو. لا. اره. او جي حجينا. ايه حجي وانا هنا. لو كو عم ببين دفج جماعتي ضامر دو. او ايه اكي انا؟ هر بيجي. ايه اكي. كي تسارقن دراهم؟ ولا من كاس نادي. نوی گنده چی بس خاله مصطفى کی سر کی استفاده خدام البداري؟ والله البداري يعني بلكي مي كيم جمع بعد خان. كيم انت كيف كيف اي كيم يعني اه. خالی مقحري هات بعد ببرا يو بيشي جنجازو. ها؟ توزای واشونده یا توزن آنها یکی 1-0. والله ده ده دستان دی یک بله. آه. دواء قوي بضرب نه معنويات خاله خاله مصطفى معكم بين اره الان ام دو نخ ام در نو کبنتنه دی برف بی برف بی ام دو نده کتن ام هرو دو کتن ما ام بکشینن نظم ساكن ابوش خور ام بکشینن. وقلت انا لا. ولدت داريتا يعني خو فرد. صعب خدش ترى زي ساعة واخش. ولكن ده تدورو خير ذكر. نه نه ام دو نو کم برف بی تنه دی دنه سور بی مگو ام برفه چی ما برفی چه کرو اجواء البرف. دوگری مگو ام حلکو کن حلک شي دوره. Aha. Her yek destek bersikîne. Böyle koçkoguya. ورا احمد مش ورا مش ورا ده ورا نوتي بابا دورها دورها ليه دورها ورا فدارة عيدة ما شاء الله ما شاء الله. جيم ملاتين عفرينا. سادين وج فدارة جي عفرينا. حديقة باغ جلال تعمر قوبي. حنون تفدارة لنا العفرينة تركيا. ام لورتي تورشي انا. نجري رند كوناريجا ورا قبها لافيجا نجري رند كوناريجا Oliver ام فاطمه حلسین دمشن ام لا در دخل آزاد چند درخستن؟ خدای یک تنه این درکتی این کس در نکه هم شوف هم دگارن لکسنا خیره. کسی در دکبتنا. اصیل چتن دیگه دبین. نو والله ام چاتن دکن دبي چاتنا ام خلاي دكن دبي خير تصار منطقة دارو چنوكي ام اكيد دكن جي نزونن ام لي حين ام بلاد حين والله. شو بك يعني؟ ساكن بلا ملات ببي چه دوازه معنی هم چگن. ملات مار به چه دوازن چه گور. به چند ساعت هم به چند ساعت هم نه؟ چند دو سیو دیو در بداریم چند نوکو؟ تقریبا 4 هنه. 4 زده. بدو ساعت عمر ما ينتشك ناكري. بس یک تاني دركت. یک تاني. نعم ماشان على كل مكان ايش خور او بكن بكشينن. هم ساكن. مبارو بنا. Zaten ve حالات مشهوره. فاطمه حلاسه ملتی معرفی که سکبرنه. هم جتين هم پیش ما دارم. احمد جي ماره. احمد جي رو احمد جي دوكرتي ام تدريب دكر. رو جي تدريب دكر معني مثل هم مقدم. كم مقدمين عجال اصغر مقدم. اگه شنو باب كيف به؟ بابا حنان جي مارويا. وباسل جي. اجي عم خلف الكواليس. ايوه. ارو انكي ملاتي نوت دردا. هم ندو كاتنا بيدو حفتنا جدو نكاتنا برف بيدري برف بيدر بي برف ما قام دو كمان لمساك وضعك تشوف يلا تجاوي برف شو كان؟ جوي برفش مول در نكت ما تشوف كم كلش مول در كمي نظام ابو چگری؟ بوی شاشم برنامه. شاش؟ لا يا كان بري. جنو شاشم اتم نه كده بنوه. جنو شاشم اتم بس. ابصار شاشم اي شاشم اتم بري. لا هنا قال سوريا. زنگینه یعنی خلو. قال سوريا ما. زنگینه. خريش غرنا نرك. خدير بك. هابي قال سوريا ما هابي. محامي محامية دك شو ولا دك شو ولا دك شو ما تتاي ورا تبع تتاي قلت كده ايش سيرو دايني پرا اصلا دو بیونه هذا تمام هذا ديكونه عبد عبدو بس عبدو جيو عبدو عبدو ورا عبدو شو كده عبدو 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 یه قنات شکر که والا گاه قنات دیگه سه قنات بکیلو قنات سرسری من متابع تاجيب سر خيري عبدو قصدك که ساعت عبدو باش عبدو اشتراک کری و لایک کری ما اشتراک کری تدر کنم تم رو اشتراک کری اولا ما تو ملاتای که تنشر. YouTube. اي يوتيوب مهمة يوتيوب ولا باكا قطع راس اشتراك كربسة. هر بيجي. انا بعد كده تو يوتيوب. انا بعدك اشتراك كربس. از نزونم. متابعة دكم تحت. شباب تار كابل. بلكي بتشرب معاه. يا تلفوني انا ما عبد چی عذابی وکی ما. فیلم چی بی یعنی؟ اشتراك نکرد. بله. ام اشتراکات کم کن. اشتراک نکرد. اشتراك. بس یعنی آزاد اشتراک نکری بس تا متابعه دکه. بس که ویدیو سیر کرد. یا مشاهده ته حسب. بیرد که ویدیو سیر کرد. ویدیو سیر نکرد. اما یک سر تک تو بگیم سر تک تو. های تمام یک دو پس کرد. تمام. آزاد مسئله دن. لا شمر باك سگ عبدو متابعه دکه محتوی گری چیه؟ و حواله. چه قد میریم؟ چه دقت مني تقر او دقت مني یک جور عبدو رم بگیر عبدو رم دار. تمام در دفعه. احمد عزيز تعرض احمد عزيز. نمری محتوی گنده. işte hava doğru benim şu doğru. میرم شروع دوره دیگه. دار آقای ما فهم گری آو. تو سری بدیشی. نه doğru. احمد سری بدیشی. بی مریض دقیقه بی پی. اولو در که گزک در که. هف فقیر و جیرانی مالا هف والمری هف در کتلاس. او جماعتي وانا لا جماعتي وانا نوع جماعتي وانا بكت يزيدينا نوع ايه طبعا اكيد بالعكس ام يزيدون اللي قلتي هذا او هيا نبي شيء مولك دون ليكي هيا جا شيء وبي جوف جوف بي جوف انا بي ايوه هقعد وسط ما بدارك او قلتي هذا او نجاری دشمن یک تبو را شده کرد. هنوزم بس بفکی ما اونا از اون بره ابرو که چلو داره ها اون نوست که بهش هاوش فاکتور بین چهارشنبه چهار ابه چهارشنبه سور چهارشنبه سور کجا قرار که دلی تابو خمس بگز تا فخص کن. چهارشنبه سور کجا قرار تکا زیزیتی. چهارشنبه بس ایزیدی از نه اسلام از دارم بس چهارشنبه سور کجا قرار چی تتبع زیزیتی؟ نه قال حرتك ایزیدی نه اجوان ترسون هفته چهار ده اره ده چهاری ده هفته چهار هوا بوی دقا او وکی ساعت که چی دکن وقت خو دکن هوا خو که دبینن هوا شیک بی هوا چهاری ده چی دمه چهارشنبه سور با کی چاقه بس کی از اون چهاری بروی خبر کمی رو بکن هواش فقیره یزیدیه قسطله خضراء يا هوشي يزيدية قسطل جندو حردك يزيدي ناجي حردك فقير يزيدي ناجي واجوان ترزم كي چهارشنبه سور کی چاقه می چهاری داره مه چهاره هفته یکش چهارشنبه هفته یکش مه چهاره هفته یکش مه چهاره هفته یکش شورا دیکی مه که شورا دهی مه که هفته سنف مه چهاره هاو چهارشنبه سور مه چهاره اشمارة تبع على راسي بنزين ولا دربني چه دیگه افری کنم چه دیگه آزاد بیره بنزین و تو ولا ده قلبي عجب. هرو نوسي حلقة ياو حلقة يبيرو ان شاء الله قناة اجي شيء. تمام. ويقوليش ما انا ما شو تقوم انا. تمام خيو تشيك عم كوار عم نوتن. آزاد هوا چکه عم نوتن خيو. باشه ايوه بس بكم جوكا ايوه محلو به محلو ايوه. دیدی کن. همش خاطر در بس. کیودارن ایشه وای. کیودارن ایشه وای. همه خاطر. مغلب. دو شش حزوری. موتور. موتوره چه؟ یکی به موتوره؟ ابا این باید. یک سور غارت ما تفروتن 22 والله موتور بانه یعنی؟ تزانه از 4 سال موتور مهابل حتی هاتم تركي حتی ده هزار دوش اشو موتور ورطه خونه خوش اكيد ممكن بو اسطنبول ما كرنا نارم موتور خوشنا موتور غير خوش انا زحمه اسطنبول برا في موتور نابي موتور حياتها اسطنبول خوش يعني؟ اسطنبول خوشه بس موتورك دم ممكن ان شاء الله من بكره.